ناظرين نصيرآباد ۾ اسڪولن ۾ سهولتن جي کوٽ خلاف استادن ۽ شاگردن احتجاجي مظاهرو ڪيو آهي. نصيرآباد تعلقي جي ڳوٺ بهادر گهڏائي جي گورنمينٽ پرائمري اسڪول ۾ سهولتن جي کوٽ خلاف استاد صدام حسين سانگهڙو جي اڳواڻي ۾ استادن ۽ شاگردن احتجاج ڪندي چيو آهي ته گورنمينٽ پرائمري اسڪول بهادر گهڏائي جي اسڪول جي نه بلڊنگ آهي ۽ نه ئي فرنيچر نه ئي اسڪول ۾ شاگردن لا پيئڻ جي پاڻي جو بندوبست آهي. اسڪول جي استادن ۽ شاگردن پاران وزيراعليٰ Sindh, D C Qambar Shahdadkot ۽ D E O primary school کان فوري طور نوٽيس وٺي پرائمري اسڪول ۾ شاگردن لاء بنيادي سهولتون فراهم ڪرڻ جو مطالبو ڪيو آهي. Soomro wall papers and P V C panel shop 3D wall papers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز ديده زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾. سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro Whats app 03337070886 033370251 6 Talib Hussain 03171310960.